бинандагони гироми, барнома иттилооти ахбор аст аз телевизиони Тоҷикистон. Дар студия бо шумо Мадина Назарова. соли 2018 бо рӯйдодҳои ниҳоят муҳиму хотирмони худ барои мардуми шарифи Тоҷикистон ва давлати соҳибистиқлоли тоҷикон соли воқеан таърихӣ буд. таъкид шуд дар паёми президенти ҷумҳурии Тоҷикистон ва Маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон. соли 2018 мо барои ноил шудан ба нишондиҳандаҳои дар ҳуҷҷатҳои стратегии пешбинишуда қадамҳои устувор гузошта шуд. гузориши хабарнигорони мо. дар паёми президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон با مجلس عالی جمهوری تاجیکستان راه منبعث دولت جوان تاجیکستان هم در دایره سیاست داخلی و هم در دایره سیاست خارجی معین گردید. خاطررسان شدن به مولد است که هنوز از سالهای نخستین صاحب استقلالی پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان رسیدن به استقلالیت انرژتیکی، رهایی از بنبست کمونیکاسیونی و تامین امنیت آذوقه‌واری را از هدفهای عالی حکومت جمهوری تاجیکستان معین نموده بودند. برای تحکیم استقلالیت انرژتیکی در دایره این هدف عالی رابطه دولت و حکومت جمهوری تاجیکستان تدبیرهای سودمند عملی گردیدند و در 10 سال اخیر اقتدارهای استحصالی نظام انرژتیکی مملکت در حجم 1520 مگاوات زیاد کرده شد و بیش از 1300 کیلومتر خطهای انتقال برق بلند شدت ساخته به استفاده داده شدند. اگریگات اولی نیروگاه برق آبی راغون مورد استفاده بری قرار گرفت. بنیاد و نوسازی اقتدارهای دیگر انرژتیکی ادامه دارند و در راه تحکیم استقلالیت انرژتیکی تاجیکستان صاحب استقلال قدم‌های استوار گذاشته می شود. در راه تطبیق دیگر هدف استراتژی یعنی رهایی از بنبست کمونیکاسیونی نیز تاجیکستان در پرتو سیاست پیشگرفته سرور دولت محترم امامعلی رحمان توانست این مشکلات را برطرف نماید و توسط بنیاد شاهراه‌های بین‌المللی اتومبیلگرد، راه‌های آهن و نقب و کوپرگ‌ها با دولت‌های منطقه و جهان پیوندی دائمی داشته باشد. باید تاکید کرد که برای رسیدن به این هدف عالی با توجه و دستگیری‌های به‌واسطه پیشوای ملت محترم امامعلی رحمان در دوره صاحب استقلالی در تاجیکستان از حساب لایحه‌های دولتی سرمایه‌گذاری بیش از 2100 کیلومتر راه‌های ماشینگردی دارای اهمیت بین‌المللی و جمهوریوی و زیاده از 1000 کیلومتر راه‌های ماشینگردی داخلی از حساب دیگر سرچشمه‌های مبلغ‌گذاری بنیاد و تجدید کرده شدند و امروزها در ساحه نقلیات با مبلغ عمومی 7.5 میلیارد سامانی 14 لایحه دولتی سرمایه‌گذاری عملی شده ایستاده است. از هدف‌های دیگر استراتژی که در تامین آن تدبیرهای زیاد انجام داده شدند، تامین امنیت آذوقه‌واری توسط رشد ساحه کشاورزی میباشد. ساحه کشاورزی در تاجیکستان از جمله اساسهای تأسیس جایهای کاری و تامین کننده روزگار مردم به حساب می‌رود. با مقصد تامین نمودن پیشرفت ساحه کشاورزی و حفظ امنیت آذوقه‌واری از حساب لایحه‌های دولتی سرمایه‌گذاری و بودجه دولت در دوره صاحب استقلالی بیش از 12 میلیارد سامانی روانه کرده شده است. در نتیجه تدبیرهای اندیشیده حکومت حجم عمومی محصولات کشاورزی 3 برابر از 7.4 میلیارد سامانی سال 2000 به 21.3 میلیارد سامانی برابر گردید. در پیام پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان با مجلس عالی جمهوری تاجیکستان صنعت کنانی مملکت هدف چهارم حکومت جمهوری تاجیکستان اعلام گردید. صنعت کنانی مملکت از جمله تدبیرهای می باشد که راهبریت دولت و حکومت جمهوری تاجیکستان برای تبدیل دادن مملکت از کشور اگراری به مملکتی صنعتی و اگراری عملی می نمایند. از جانب دیگر توسط صنعت کنانی مملکت هزارها جای نوی کاری تشکیل کرده شده. سطح زندگی مردم نیز باز هم بهتر می شود. عموما در تاجیکستان در دایره 3 هدف عالی استراتژی با عزم و تلاش‌های راهبریت دولت و حکومت مملکت تدبیرهای زیاد انجام داده شدند و در این مرحله درآمد پولی اهالی 11% زیاد شده، سطح کمبزاعتی تا 29.5% کاهش یافت. از این برمی‌آید که راهبریت تاجیکستان پیوسته در اندیشه بهداشت سطح زندگی مردم تاجیکستان و تأمین پیشرفت و ترقیات بیشتری دولت هستند. اعلام گردیدن سالهای 2019 2021 سالهای رشد دهات، سیاحی و هنرهای مردمی نیز همین تشبس‌های بشردوستانه را در پی دارند. راهبریت دولت در دایره این سالها
برای تامین رشد استوار دهات مملکت اقدام گرفته بهداشت اینفراستراکچور سیاحی را در مرکز توجه قرار و به احیای بیشتری نمونه هنرهای مردمی تاجیک افضلیت می‌دهند. در مجموع اگر گیریم این هر سه اقدام به همدیگر پیوندی ناگسستنی دارند. برای کسی پوشیده نیست که سیاح و یا خود مهمان پیش از سفر اول در اندیشه آن می شود که به کجا و به کدام مقصد باید سفر نماید. اگر دهات مملکت باز هم بیشتر رشد نماید می تواند هر روستا و محله و کوچه و دهات در مرکز توجه سیاح قرار داشته باشد و پوشیده هم نیست که هر سیاح خواه از داخل و خواه از خارجی مملکت پیش از همه به سطح اینفراستراکچور سیاحی مراغ ظاهر می نماید. رشد هنرهای مردمی نیز در برابر دو هدف دیگر یعنی رشد دهات و سیاحی می تواند در ترغیب و تشویق و معرفی بیشتری دولت و ملت تاجیک همچون کشور و مردمی دارای تاریخ پرقناعت و شایسته و بنیادگار و آبادگر نقشی استوار داشته باشد. در واقع پیام پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان و مجلس عالی جمهوری تاجیکستان حجت مهم و راهنماساز دولت و ملت به سوی پیشرفت و ترقیات بیشتر اقتصادی و اجتماعی بوده سمت‌های اساسی سیاست داخلی و خارجی جمهوری تاجیکستان را برای دوره‌های من بعد معین می‌نماید. тамошобинони азиз бо талабу дархости сершумори сокинони мамлакат пагоҳ 25 январ соати 19 тавассути тамоми шабакаҳои телевизионӣ ва радиоӣ паёми президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон ба маҷлиси олии ҷумҳурии тоҷикистон такроран пешкаш гардонда мешавад. идомаи ахбор. ҷумҳурии тоҷикистон ба ҳайси кишвари ташаббускор дар ҳалли проблемаҳои сатҳи байналмилалӣ дар соҳаи об тавассути талошҳои муштарак дар чаорчӯби иқдомҳое чун соли байналмилалии оби тоза 2003, даҳсолаи байналмилалии амалиёт об барои ҳаёт 2005-2015 ва соли байналмилалии ҳамкорӣ дар соҳаи об 2013 корҳои зиёдеро ба сомон расонида бо оғози даҳсолаи байналмилалии амал об барои рушди устувор солҳои 2018-2028 минбаъд низ дар ин самт татбиқи ҳадафҳои ояндасозро амалӣ хоҳад кард. яке аз омилҳои таъсиррасон ба раванди татбиқшавии ҳадафҳо дар соҳаи об тағйирёбӣ бо суръати иқлим ба ҳисоб меравад ки ба вазъи экологӣ таъсири ногувор дорад ва захираҳои обиро коҳиш дода ҳолатҳои ба вуқӯъ омадани офатҳои табииро зиёд мегардонад. тағйироти глобалии иқлим кишварҳо ва минтақаҳои гуногуни ҷаҳонро ба вазъи ташвишовари экологӣ дучор месозад. ин раванд ба ҳаҷми захираҳои оби нӯшокии тоза ва сифати он таъсири манфӣ расонида боиси норасоии об дар ҷаҳон мегардад. дар ҳоле ки имрӯз зиёда аз 2 миллиард нафар дар олам аз норасоии об танқисӣ мекашанд. طبق پیشگویی کارشناسان سال 2050 این نشان دهنده میتواند تا 5 میلیارد نفر تقریبا به نصف اهالی سیاره برابر گردد. بلند برداشتن ثمرناکی استفاده آب، کم کردن افلاس‌شوی ذخیره‌های آن، استفاده تکراری آنها و تهیه تکنولوژی‌های نوی تولید آب تازه در مقیاس صنعتی از جمله تدبیرهای مهم اند که در عمل تطبیق نمودن آنها به منفعت کل کشورهای جهان خواهد بود. در تاجیکستان دوام 10 سال اخیر آبشوی قابل ملاحظه حجم پریخ‌ها که برای تمام آسیای مرکزی اهمیت حیاتاً مهم دارند به قید گرفته شده است. جمهوری تاجیکستان در آموزش پریخ‌ها، در آموزش ذخیره آبی در سطح بین‌المللی اشتراک کرده است و 2009 با قرار حکومت جمهوری تاجیکستان و پیشنهاد جناب عالی جمهوری تاجیکستان در اکسپدیسیون بین‌المللی اومد به آموزش پریخ‌های انتارکتیدا اشتراک کرده که دستاوردهای خیلی خوب آورده. در سطح جهانی ما یکمین مرتبه دلایل رو آوردیم که روند کاهش‌یابی پریخ‌ها در انتارکتیدا در یک کلان و در کوههای تاجیکستان چون است اینو ما با دست آوردیم و با سازمان کمیس اویز به تحقیق پیشنهاد کردیم. تغییریابی دوره هیدرولوژی با امنیت آبی، انرژتیکی و عضوخواری تاثیر منفی رسانیده سببگار خطر ایلوگی آبخیزی و خشکسالی شدید می‌گردد. برای مطابق شوی با تغییریابی اقلیم ضرورت عملی کردن تدبیرهای مهم و سریع به میان آمده است که با این راه میتوان ذخیره‌های آبی را حفظ نموده عامل‌های خطر افزا را در این سمت کاهش داد. کاهش یابی با سرعت مساحت پریخ‌های منطقه که با تغییریابی اقلیم ربط دارند مهمیت چنین چاره‌اندیشی را تقاضا می‌نماید.
در موضع افتابلیق‌های جماعت دهات زیرکی شهر کلوب با دستگیری حکومت جمهوری تاجیکستان کارهای سویل مستحکم کنی ادامه دارد. برای پیشگیری از خطر آفت‌های طبیعی امروزها در مجموع در 5 ناحیه منطقه تدبیرهای سویل مستحکم کنی تحکیم بخشیده می شود. گزارش سید جعفر محمدعلی. در شهر و ناحیه‌های منطقه کلوب ولایت خرطوم از جانب شعبه کمیته ولایت‌های فوق‌العاده در ساحل سوی و دریا و خطای سیلگذر 222 موضع آسیب‌پذیر به قید گرفته شده است. برای پیشگیری خوف آفت‌های طبیعی امروزها با دستگیری حکومت جمهوری تاجیکستان در یک چند ناحیه منطقه با جلب ماشین و مکانیزم‌های لازمه کارهای سویل مستحکم کنی ادامه دارد. عین حال در ناحیه بالجوان، در ناحیه تیمورملک و حالا در شهر کلوب و در ناحیه وسه کارهای سویل مستحکم کنی ادامه دارد. در ناحیه بالجوان از جانب صاحبکاران ساحل دریای خاک در مسافت بیش از 300 متر با کارهای بتونریزی از نو برقرار کرده می شود. در این موضع بعد انجام کارهای سویل مستحکم کنی طبق نقشه چهاربینی ها بخشیده به جشن 30 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان روی اتومبیلگرد شفت ساحلی دریای خاک تا بیمارخانه مرکزی ناحیه پورا منفرش و چراغان کرده می شود. در ناحیه وسه از 35 موضع آسیب‌پذیر با دستگیری حکومت جمهوری تاجیکستان و عملی گشتن لایحه در حدود دهات گلستان و عبدی اوازفی ناحیه کارهای سویل مستحکم کنی آغاز گردیده است. در دهات زیرکی شهر کلوب موضع افتابلیقا باشد از جانب فرمایشگر اگنتی بهداشت زمین و آبیاری نزد حکومت جمهوری تاجیکستان و پودرچی جمع سامی شده آبرسان در مسافت بیش از 1.5 کیلومتر با گذراندن کارهای زمینی برقرارسازی قسمت خراب گشته ساحلی سوی دهنه با وسعت ادامه دارد. به اندیشه مسئولین سالهای پیشین در نتیجه سیل‌های موسمی ساحلی سوی در 3 موضع پورا خراب گشته بیش از 20 هکتار زمین کش از استفاده در کنار مانده است. سالهای پیش در این زمین‌ها کشتی اساسی پخته گذرانده میشد و چند سال آخر این به یک خراب‌بازار تبدیل یافت و امسال از طرف اگنتی بهداشت زمین و کمیته ولایت‌های فوق‌العاده و مقامات اجرایی حکومت دولتی شهر کلوب در موضع افتابلیقا و فرودگاه کارهای سویل مستحکم کنی رفته ایستادند که به واسطه برای به گردش کشاورزی برگرداندن این زمین‌ها مساعدت می‌نماید. برای از نو به گردش کشاورزی وارد نمودن این زمین‌ها و پیشگیری خوف آفت طبیعی عین حال در موضع افتابلیقای جماعت دهات زیرکی شهر کلوب با استفاده از 15 عدد تکنیک قسمت راست ساحلی سوی با گذراندن کارهای زمینی با بلندی زیاده از 6 و پهنایی تا 10 متر از نو برقرار کرده می‌شود. موافق معلومات شعبه کمیته ولایت‌های فوق‌العاده منطقه کلوب ولایت خرطوم برای انجام دادن چنین کارهای سویل مستحکم کنی به ناحیه‌های منطقه در مجموع عین حال 5000 متر کوادراتی سیمتور دسترس گردیده است و مسئولین باید با استفاده از امکانات‌های موجوده در قسمت‌های آسیب‌پذیر ساحلی سوی و دریا کارهای سویل مستحکم کنی را انجام دهند. ولی طوری از مشاهده‌ها برمی‌آید نه در همه شهر و ناحیه‌های منطقه به این مسئله که 222 موضع آسیب‌پذیر به قید گرفته شده است توجه جدی ظاهر کرده نمی‌شود. امروزها که فرصت برطرف ساختن این حالت پیشگیری خوف آفت طبیعی یا به عبارت دیگر علاج پیشگیری واقعیت پیش از وقوع است، رهبریت مقامات اجرایی حکومت دولتی شهر و ناحیه‌ها باید سر این مسئله جدی اندیشه نمایند وگرنه با فرا رسیدن دوره بارشات و آمدن سیل‌های موسمی اولا فرصت کم و بعدا خراجات بازم بیشتر می‌شود. حتی در اکثر موارد این فارغبالی در نتیجه خسارات مشکلات زیادی را نیز به میان می‌آورد که این حالت را همسالت در شرایط ناحیه‌های منطقه کلوب ولایت خرطوم مشاهده کردن ممکن است که باید از حال و سر این مسئله چاره‌های لازمه اندیشیده شود. برف و سرمای شدید در قسم شمال و شرقی شتات‌های متحده امریکا باعث مرگ 12 نفر شد. در فرودگاه‌های کلانترین شهرهای امریکا در نتیجه باران برفی پرواز هواپیماها با زیاده از 7000 خطسیر قطع ده هزارها مسافر درماندند. در اندونزیا بر اثر بارشات و آبخیزی 26 نفر هلاک شده، ده‌ها کس دیگر به نشان گردیدند. شرح خبرها از خارج مملکت. در شهر سپرینگ штати فلوریدا штатҳои муттаҳидаи америка силоҳ ба даст ба шӯъбаи яке аз бонкҳо ҳамла карда чанд нафарро асир гирифт. кормадони мақомоти полис ба маҳалли ҳодиса омада аз ҷинояткор даъвати раҳо кардани гаравгонон ва таслим шуданро намуданд, вале ӯ аз яроқ ҷониби кормадони сохторҳои қудратӣ ва асирон оташ кушод. дар натиҷа 5 нафар ба ҳалокат раста, чанд каси дигар захмӣ гардид. кормадони мақомоти полис дар рафти гузарондани амалиёти қатъии силоҳбадастро боздошт карданд. ба гуфтаи онҳо силоҳбадаст бо мақсади ғорат ба шӯъбаи бонк ҳамла намудааст. аз барфу сармои шадид дар штатҳои қисми шимолу шарқии америка 12 нафар ба ҳалокат расид. дар шаҳри чикаго ва нью-йорк сардии ҳаво 30 дараҷаро ташкил медиҳад. ҳолати пешомада сабаби яхбандӣ ва рух додани садамаҳои зиёди нақлиёт дар роҳҳо гардид. дар фурудгоҳҳои калонтарин шаҳрҳои штатҳои муттаҳидаи америка дар натиҷаи бӯрони барфӣ парвози ҳавопаймоҳо ба зиёда аз 7000 хатсайр
قطع شده است. از این سبب هزارها مسافر در فرودگاه‌ها درماندند. با گفته هواشناسان در شتات‌های قسم شمال و شرقی امریکا سرمای شدید چند روز دیگر ادامه خواهد کرد. در قسم شمال و شرقی شتات‌های متحده امریکا در نتیجه بارش برف و سردی شرشره نیاگارا قسماً یخ بست. در منطقه‌ای که شرشره نیاگارا جایگیر است هوا 25 درجه سرد شده است. آخرین مرتبه شرشره نیاگارا 2 سال قبل یخ بسته بود. در یکی از شهرهای قسم جنوبی شتات‌های متحده امریکا باشد گردباد به عمل آمد. آفت طبیعی ده‌ها منزل استقامتی را خراب نمود. اینچنین گردباد باعث به‌برقی هزاران نفر شده است. برای برطرف کردن عاقبت‌های آفت طبیعی کارمندان خدمات داخلدار فعالیت دارند. نیروهای امنیتی جمهوری اسلامی افغانستان ضمن عملیات حربی هوایی در شهر میدانشهر سازمان دهنده عمل مدهش تروریستی در قرارگاه نهاد مذکور در ولایت وردک را با 7 هم‌مسلکش نابود کردند. یادآور میشه که چند روز قبل در ولایت وردک 5 سلاح به دست به قرارگاه حربی نیروهای امنیتی ملی افغانستان حمله نموده بودند. در نتیجه 10 نفر از کارمندان مقامات امنیتی افغانستان به هلاکت رسیدند. در منطقه جلریز ولایت وردک افغانستان قواهای حربی هوایی شتات‌های متحده امریکا بر ضد گروه‌های مسلح عملیات گذراندند، اما در نتیجه ضربه‌های هوایی 6 نفر از ساکنان محلی که در منطقه کوهی به شکار مشغول بودند جان باختند. نمایندگان قواهای حربی هوایی امریکا بر رسانه‌ها خبر دادند که آنها شکارچیان را سلاح به دست گمان کرده به هلاکت رساندند. در جزیره سولاوسی اندونزیا بارشات آبخیزی را به میان آورد. بر اثر آفت طبیعی 26 نفر به هلاکت رسیده، 24 کس دیگر بینشان گردید. در رابطه با وضع پیش آمده 3900 نفر ساکن مجبور شدند که منزل‌های استقامتیشان را ترک نمایند. دوام چند روز می شود که در منطقه‌های گوناگون جزیره سولاوسی بارشات قطع نمی‌گردد. در مضافات مکسر سطح آب انبار بلند گردیده سبب به عمل آمدن آبخیزی شده. ده‌ها منزل استقامتی در احاطه آبخیزی قرار گرفته است. طغیان آب چنین خطای انتقال نیروی برق را کارشایم کرده ساکنان از استفاده برق محروم ماندند. کارمندان خدمات نجاتدهی در جزیره سولاوسی اندونزیا ساکنان زیر خطر آفت طبیعی قرار داشته را به جایهای بی‌خوف می‌کشانند. در منطقه گرگاون شهر دهلی هندوستان بینای 4 آشانه استقامتی فرو ریخت. در نتیجه 8 نفر ساکن در زیر خرابه‌های بینای استقامتی درماندند. بنا ساعت 5 صبح زمانی که ساکنان در خواب بودند خراب گردیده است. کارمندان خدمات نجاتدهی در محل حادثه برای پیدا کردن بینشان گشتگان فعالیت دارند. سبب‌های فرو ریختن بینای 4 آشانه استقامتی در منطقه گرگاون شهر دهلی هندوستان معین نیست. در نامیبیا پنجشنبه بیماری هپاتیت ی به قید گرفته شد. عین حال در حدود این کشور بیش از 4000 نفر به این بیماری مبتلا گردیدند. در نامیبیا از ماه دکبر سال گذشته تا کنون از بیماری هپاتیت ی زیاده از 40 نفر از جمله 17 زن حامله جان باختند. وابسته به این طبیبان به ساکنان بخصوص به زنان توصیه دادند که پیوسته از تشخیص طبی گذرند. بیشتر گرفتاران بیماری مذکور در پایتخت نامیبیا شهر ویندخوک و منطقه‌های اطراف آن به قید گرفته شده است. سده از قدیمترین جشن‌های مردمی آریایی از جمله تاجیکان بوده در برابر نوروز و مهرگان در خود سنت‌های نیک انسانی، فیض و برکت و خوان پرنعمت کشاورزان را تجسم می‌کند. مدنیت بلند زمینداری و استفاده ثمره‌بخش آن به مردم تاجیک از قدیم الایام چون عنعنه و رسم و آیین خاص باقی مانده است. وابسته به پیدایش جشن سده، عنصرهای آن و شهر اصطلاحی سده، گزارش خبرنگاران ما. مشهورترین تشریح مردمی این است که سده از شماره 100 گرفته شده است و گویا شماره 100 از 50 شب و 50 روز عبارت بوده زمان فرارسی نوروز را افاده می‌کند. ابوریحان بیرونی در اثر مشهور خود آثارالباقیه نوشته است این جشنی که در نزد همه مردم مقدس بوده است رابطه مخصوص دارد با آتش. ابوالقاسم فردوسی باشد در آثار بی‌زوال خود شاهنامه بارها از جشن نوروز و سده یاد کرده چون پاسدار میراث نیاگان و ارزش‌های ملی هرگز نمی‌خواست که آن به گوشه فراموشی افتد. جشن سده در ردیف پرشکوه‌ترین جشنواره‌های اجدادانمان قرار داشته از زمان‌های دورادور تاریخ منشأ می‌گیرد. اوید به تاریخ و پیدایش جشن سده یک قطار روایت و حکایات زیادی از جانب حکیم ابوالقاسم فردوسی در شاهنامه‌اش، منوچهر دامغانی در یک از قصیده‌هایش، اسفندیار و کیومرث در یادگار ماندن جشن سده، فروخ سیستانی است.
باید تذکر داد که جشن سده به یگان دین و مذهب علاقمند نیست و از دوره‌های قدیم در تمام گوشه و کنار تاجیکستان مردم در روز تجلیل این جشن مردمی با افراختن گلوشن و دایر نمودن مسابقه پریدن از بالای آن در حلقه یار دوستان سرود و ترانه‌ها خوانده از به پایان رسیدن فصل سرما خوشنودی می‌کردند و هر چیز زودتر رسیدن گرمی‌ها و نوروز را آرزو می‌کردند. تجلیل جشن‌ها این یک اقدامی است که ما رو به عنعنه‌های گذشتگانمان می‌آوریم و در این روحیه نسل نوروز رو تربیت می‌کنیم. بغیر از این توسط این جشنواره‌ها ما با جهانیان اون سهم خلق تاجیک رو همچون خلق تمدن آفر تقریب و تشویق می‌نماییم. یک مدت در تاجیکستان جشن سده به گوشه فراموشی رفته بود و خوشبختانه با به دست آمدن استقلالیت دولتی و اقدام‌های سازنده پیشوای ملت امام علی رحمان سده همچون نوروز و مهرگان احیا گردید. ملت تاجیک صاحب آیین و سنت‌های باستانی و تاریخ قدیمه داشته در تمدن جهانی سهم سزاوار گذاشته است. جشن آیین‌های نیک به مانند نوروز، مهرگان سده برای ترغیب و اخلاق معنویاتی سازنده خدمت کرده است. با تشبث و تلاش‌های پیوسته اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت جناب عالی محترم امام علی رحمان جشن و سنت‌های باستانی از نو احیا گردیده اون حفظ می شود و اون در سر تا سر کشور صاحب استقلالمون پیوسته تجلیل می گردد. سده به مثل جشن مهرگان بیشتر علاقمندی دارد به شرایط اقلیم و کشاورزی. این جشن ملی اجدادی همساله در روز 10 ماه بهمن سالشماری هجری خورشیدی تجلیل کرده می شود که برابر به 3 ینوری سالشماری میلادی می باشد. تا فرارسی جشن سده کشاورزان جویبار و زهکش‌ها را به ترتیب درآورده همزمان با راه اندازی مراسم‌های عیدانه درختبری، شکل‌دهی درختان میوه‌دهنده و تازه کردن اطراف درختان سایه‌افکن این جشن ملی را انتظار می‌شدند. این اقدام‌ها امروز نیز از جانب مردم در تاجیکستان چون میراث اجدادی ادامه داده می شود. نورعلی صفوالدین عبیدالله سیفعلی برای برنامه اخبار. در پیام پرزیدنت جمهوری تاجیکستان با مجلس عالی جمهوری تاجیکستان تاکید کرده شد که در سال 2018 رشد مجموعی محصولات داخلی در سطح 7.3% جنبش شده درآمد پولی اهالی 11% زیاد گردید. این است که در زمره شهروندان به حساب میانه در سال 2018 75 سال را تشکیل داد. زلفیه رحیمزاده اوید به عامل‌های در زمره انسان معلومات بیشتر می‌دهد. در نتیجه تطبیق نمودن استراتژی و برنامه‌های دولتی وابسته به رشد اقتصادی، وضع اجتماعی و اقتصادی مملکت بهتر گردیده، سطح و صفت زندگی مردم بلند برداشته شده است. تمایل‌های مثبت مذکور به آن آورده رساند که در مملکت نشان دهنده‌های در زمره میانه انسان در سال 2018 به 75 سال رسید. حالانکه نشاندادی در زمره انسان در سال 2000 به حساب میانه 62.2 سال را تشکیل می‌داد. با بهتر گرداندن سطح و صفت زندگی اهالی و بلند داشتن معرفت مردم در سمت راهاندازی نمودن طرز حیات سالم در مملکت نشان دهنده در زمره انسان در سال 2011 72.5 سال، در سال 2015 73.4 سال و در سال 2016 73.5 سال را تشکیل داد. این زمان در زمره در کشور یعنی که به 75 سال رسیده است و این نشان دهنده اساساً در بین مردها برابر 73 سال و در بین زنها باشد 76.9 سال را تشکیل می‌دهد. یکی از عوامل مهم زیاد شدن در زمره انسان این پس گردانیدن سطح کمبودی میباشد. هر چقدر وضع اقتصادی خانواده‌ها بلند رود یعنی که سطح کمبودی که پس فرامد و یا امکانیت‌های بیشتر پیدا می‌کنند برای بهتر کردن وضع هم اقتصادی خانواده همچنین امکانیت‌های بیشتر دارند برای دسترسی با ساحه تندرستی با ساحه معارف یعنی که امکانیت ها روی خانواده ها باز زیادتر میگرده در این سمت. متخصصان ساحه طب به آن نظرند که طب خوش و بولیده، سالمی زنان، رعایت کردن فاصله بین تولد، کم کردن شماره تولد، طرز حیات سالم و استعمال غذای درست و خوشصفت میتواند به زیاد کردن عمر انسان مساعدت نماید. در غذاگیری ما باید بیشتر با نامگوی زیادی محصولات خوراکواری طعام‌ها تکیه کنیم، نه با یگان نمودی محصولات الهیده.
ё ки таомҳои алоҳида. беҳтар гардидани вазъи иҷтимоӣ ва иқтисодии мамлакат, пешрафти иқтисодиёт, шароити хуби зиндагӣ ва маърифати баланди ҳар нафар инсон ҷиҳати ташаккули тарзи ҳаёти солим барои рушди нерӯи инсонӣ ва дарозумрӣ замина мегузорад. дар ноҳияи Рашт бо мақсади ҳифзи паррандагону ҳайвонот тадбирҳои зарурӣ андешида мешавад. Аз ҷумла кормандони хоҷагии ҷангал дар Талу Тепа ва кӯҳҳои дараи Камаробу ҷамоати деҳотӣ ҳоид барои паррандагону ҳайвонот дар рӯзҳои сарди фасли зимистон хӯрока захира менамоянд. гузориши Идигули Маҳмуд аз ноҳияи Рашт. зимистони имсола дар Талу Тепа ва домонакӯҳҳои дараи Камаробу ҳоид, Тагобаву Ҳиҷборак ва ясманди ноҳияи Рашт ки аз сатҳи барф хеле ҳам баланд мебошанд, барфи зиёде борида барои паррандагону ҳайвонот то андозае мушкилиҳо пеш омад. зеро дар ин фасли сармо бештари паррандагони нодир барои дарёфти хӯрока ба таҳдаштиҳо фаромаданд. ин аст ки бо мақсади пешгирӣ аз талафёбии олами набототу ҳайвоноти парваришгоҳи дараи Камароб, кормандони хоҷагии ҷангал як қатор тадбирҳоро роҳандозӣ намуданд ки ин чорабинӣ барои таъмини хӯрокҳои паррандагону ҳайвонот дар фасли зимистон то андозае кӯмак мерасонад. бинобар сабаби дар соли 2018-2019 себориш омадан, мо аз хӯрокҳои серғизои резаи ҷав, кунҷора, гандум бори дуюм аст ки дар парваришгоҳ ба паррандагон ва ҳайвонотҳои ваҳшӣ ки ҷои иқомати инҳо мебошад, корҳои биотехникӣ гузаронда истодаем. бод ҳаво мехе хунук биёяд, баъди 10 рӯз 12 рӯзга боз корҳои биотехникӣ давом дорад. парваришгоҳи Камароби ноҳияи Рашт масоҳати зиёдеро дар бар гирифта, ҳамасола кормандони хоҷагии ҷангал бо мақсади сарсабзу хуррам намудани табиат ва барқарорсозии майдони ҷангалзорон даҳҳо намуди дарахтони сояафкану мевадиҳандаро мешинонанд, то марҳила ба марҳила майдони ҷангалзорон боз ҳам зиёд шавад. ба гуфти коргарони парваришгоҳи Камароб, олами набототу ҳайвоноти ин макони зебоманзари Кӯҳистон хеле ҳам бою рангин буда. дар ин мавзеи баландкӯҳ даҳҳо намуди паррандагону ҳайвоноти нодир мавҷуд мебошад. ин аст ки аҳли заҳмати идораи хоҷагии ҷангали ноҳияи Рашт дар ҳамкорӣ бо дӯстдорони табиат баҳри он мекӯшанд, то дар сарсабзу хуррамгардонии муҳити зист ва нигоҳубини олами набототу ҳайвоноти диёрии азизамон саҳми бештари худро гузоранд. Идигули Маҳмуд, Додарҷони Мирзозода, барои барномаи ахбор аз ноҳияи Рашт. бинандагони гиромӣ, дар ин ҷо барномаи иттилоъоти ахбор ба анҷом расид. хона ободу сарбаланд бошед.